دوستو هي آهي شوروم ۽ اڄ ظفر جسڪاڻي اچڻ وارو آ. او اچي ويو آ ابا ظفر اچي ويا. اچا ماشاءالله. اڙي بريڪ بريڪ ڇوڙا بريڪ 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 بابا بريڪ. لاو ڀلا ماڻهن کي وٺي اچڻو پوندو يا شرمائي ٿو يا. اڙي جسڪاڻي آء ڪهڙا حال ٿي. الله شڪر 24 ڪلاڪ موبائل. موبائل نه مان چيم يار اچي ٿو ته ڀلا ويڊيو ٺاهيون سائين گاڏي ڀلا اڃا تائين هلي ٿي تو وٽ. بس بهت ڪافي ڪالون آيون گاڏي جي باري ۾ پر بس ٿورا انهن گهٽ پئسا آهن حالانڪه مان اڍائي تي ٻن تي اچي ويو آهيان ان سان منهنجي بيسي اڍائي جي پئي هلي پر هاڻي مان ٻن تي اچي ويو آهيان. پوء ڏئي جان ڇڏائي قبر ۾ کڻي ايندين ها. نه ته اهو ٻن تي ڪونه ٺهيا نه انهن چيو تو پهرين ڪجهه چيو هاڻي ڪجهه چيو مون انهن کي معنيٰ ٻن جي آفر ڪئي ئي ڪانه پر جڏهن هو ويا هليا. جڏهن ويا هليا ته پڇتائي پيو ته ڏئي ڇڏيان. پڇتائي پيو ته ٻن ۾ ڏئي ڇڏيان. يار گاڏي ته ٻن جهڙي نه آهي يار. سائين ٽن جهڙي آهي. ٽن جهڙي آهي. چڱو کول ته سهي گاڏي کي ڏيک. جيڪي ٻار آهن نه انڊيڪيٽر اهي ڪرڪيٽ ورڪيٽ رهندا انهن ٽوڙيو آهي. کول. اصل ۾ توهان کي خبر آهي سر فليٽ ۾ بيهارڻ به هڪڙو. دري کول دري کول. مان توهان کي خبر آهي تمام. ريموٽ اٿس يا. خراب ٿي ويو ريموٽ ٿورو. ريموٽ خراب ٿي ويو آ. هوائي ظفر جسڪاڻي گاڏي. واه واه ماشاءالله يار اندر ته ڀلي آ. مان اهو ئي چوان پيو ڀاء غلط شي ٿوري نه مان اهو چوندو ته ٻه ڏند آهي. اهو قرباني ۾ ٻڪر جيڪو وڪڻبو آ. ها سائين ان حساب سان اتوار بازار ۾ به هلي پر مزو نه آيو يار. اتوار بازار مزو نه آيو. نه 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 مان هڪ ان کي گهڻا مهينا ٿيا آهن خبر اٿئي؟ ان کي سال ٿيڻ وارو آ. سال ٿيڻ وارو آهي. اڙي يار پوء ته چانڊيو لکيو پيو اٿس. سر اهو ئي يادگيريون هي اصل ۾ وٺ وٺ آهي نه اتي فليٽ هيٺان هو درخت ورخت آهي ته ان حساب سان. نه گاڏي ته تنهنجي صحيح آ. بابا هاڻي ڳالهه ٻڌ تنهنجي گاڏي يوٽيوب تي. ها هيڏانهن اچ هيڏانهن اچ هيڏانهن اچ صندل تي ويهه صندل تي ويهه هيڏانهن اچ هيڏانهن اچ هيڏانهن اچ. جي سائين جي. هتان ويهه. واه واه شوروم جي اڳيون به اچي وئين. بابا ڳالهه ٻڌ تنهنجي گاڏي يوٽيوب تي ٿا وڪڻون. ها صحيح آ. بلڪل. هاڻي ٻڌاء فائنل گهڻي ۾ ڏيندين؟ بابا مان هاڻي ڪلمون ته ڪونه ڀريندس ان ڳالهه تي پر توهان يقين ڪيو سمجهو مان ڪلمون پيو ڀريان. ها. مان توهان کي ٻن ۾ ڏئي ڇڏيندس هن جا ڪاغذات به اوڪي آهن جينين ڪاغذات آهن ۽ ڪلر ۾ منهنجي خيال سان ٿوري شاور آهي توهان ڇا ٿا چئو سر؟ ڪلر يار ٻاهرون شاور اٿس الارم لڳل اٿس سي اين جي اٿس؟ ها سي اين جي اٿس ڇا نالو اي سي پيٽرول اي سي به اها ناهي خبر نه پوندي. ها اها ڇو ڪانهي مائليج خبر پوندي انگلش ايتري اچي ٿي مونکي ڀا هاڻي اهڙا ويل به ڪونه آهيون مان اهو چوندو ته مان 1500 روپئي ۾ سانگهڙ ويو آهيان ۽ 1500 روپئي ۾ سانگهڙ مان آيو آهيان ٽوٽل 3000 روپيا يقين ڪيو 3000 روپئي ۾ مان اچ وڃ ڪئي ڪٿي بريڪ ڪانه هئي سڌو ويو آهيان سڌو آيو آهيان. مطلب سانگهڙ مان 3000 ۾ آيو ويو آهين. بلڪل 100% چئو ته مان ڪلمون ڀريا پر سٺي ڳالهه ناهي ڪلمون ڀرڻ کي توهان کي مون تي يقين آهي ته يقين ڪيو نه ته مان ڪلمون ڪونه ڀريندس مان توهان سان گڏ ويهي هلندس سانگهڙ تائين. دوستو هي ظفر جسڪاڻي جي گاڏي آ الارم لڳل ٿس سي اين جي لڳل ٿس پيٽرول تي هلي ٿي اي سي لڳل ٿس 2 لک فائنل ۾ ڏي ٿو هاڻي هن دوست تي مهرباني ڪيو. ها ابا خدا جي واسطي جيڪي منهنجي دوست آهن جنهن مونکي چيو ته بابا سوا ٻه ۾ ڏي اڍائي ۾ ڏي ته اوڏي مهل مان ٿورو ضدي هوس هاڻي اصل مسئلو اهو آهي ته گاڏي مان چوان ٿو ته منهنجو بلڪل دل ناهي هن کي وڪڻڻ جو پر يار مان ڪوشش ڪيان پيو ڪجهه ٻي گاڏي وٺڻ جي ته مان هن کي ٻن ۾ ڏئي ڪجهه پنهنجا پئسا ملائي ٻي وٺڻ ٿو چاهيان. اڇا ٻن لکن ۾ ڏيندين وري بعد ۾ ٻي وٺندين. ها نه ڪجهه مون ڏي آهن وري ڪجهه ملائي ٻي وٺندس نه مان. هي گاڏي جو ڪو غلط ڪا به شيء نه آهي. غلط تو ۾ آ معنيٰ. نه غلط مون ۾. گاڏي کپي ڇو ڪونه ٿي ڀلا. کپي ان لاء ڪانه ٿي ته هيء بابا روزي رزق الله جي هٿ ۾ آهي مان ڇا ڪيان. مان عمران صاحب کان ئي ورتي هئي. مون کان ئي ورتي هئي ها. ۽ مان معنيٰ وڪڻڻ جي موڊ ۾ نه آهيان پر مون کي ٿوري ضرورت پئجي وئي آهي ويوئر توهان کي آئون سچ ٻڌايان. اها ڳالهه ڪر نه. ها وڻ وڻ کي باهه لڳي. سڌي ڳالهه هاڻي ٿو ڪري سر. سڌي ڳالهه هاڻي ٿو ڪري. بابا وڻ وڻ کي باهه لڳل آهي انسان آهي نيٺ کٽجندو سهي بادشاهه کٽجو ڪونه ته اسان ڇا آهيون. مان اهو چوندس توهان هي گاڏي مون کان وٺو ۽ هن گاڏي جي آئون توهان کي وارنٽي ٿو ڏيان الائنمينٽ وغيره انجن بلڪل اوڪي هن جو هن جي هر شيء اوڪي آهي. اي سي جو ٿورو گيس اهو توهان وجهرائيندؤ ته اي سي آن ٿي ويندي. حقيقت ڀلا هي گيٽ اپ ڪهڙو رکيو اٿئي ڇا جي لاء رکيو اٿئي؟ هي عمران ڀائي منهنجا ٻه ٽي پروجيڪٽ پيا هلن هڪڙو ته ميراث خير سان ختم ٿي ويو ان کان پوء هڪڙو مشڪرن جو ڳوٺ پيو هلي ۽ ان جي علاوه هڪڙو مان اردو ڊرامو پيو ڪيان دنيا گول هي سيف ڀٽو صاحب جي پروڊڪشن ۾. اڇا. هي گيٽ اپ انهي جو آهي ان لاء مان رکي ويٺو آهيان. رکي ويٺو آهين. جي جي جي. ابا هاڻي دوستن کي اها صلاح آهي ته ٻن لکن ۾ گاڏي ڏاڍي ڀلي اٿو ۽ ظفر جسڪاڻي فائنل ٻن لکن ۾ ڏئي ٿو. ۽ اهي شيون لڳل اٿس جيڪي مان چوان ٿو الارم، اي سي، سي اين جي. بابا مان اهو چوندس ته هي گاڏي جي چاٻي سمجهو عمران صاحب جي چاٻي آهي. هي عمران صاحب جو ڪلاسڪ موٽر شوروم آهي. اوهان هي شوروم آ گلستان جوهر ۾ ڪراچي ۾ هي شوروم آ جنهن کي هي گاڏي کپي يا ظفر جسڪاڻي کپي. ته توهان هن تي رابطو ڪيو عمران ڀائي توهان پنهنجو هي نمبر بورڊ وارو سڀ زوم ڪري ڏيکاري ڇڏيو هنن کي ته ڪنهن کي پريشاني نه ٿئي نمبر توهان جو لڳل آهي هن ۾. نمبر ڏيکاريون ٿا هلو صحيح آ ٺيڪ آ نمبر لکيل آ بورڊ تي. ها ۽ مهراڻ به اسان ڏي بيٺي آهي. مهراڻ به بيٺي آ. 270 گهران مان هن جا. 270 تون ته ڊيلر آهين وڏو ويا. بس مان ڪوشش اها ئي ڪندو آهيان ته بابا 10 5 جتان ملن بسم الله ڪري ماڻهو روزي ڪري لالچ بري بلا آهي خالي آئون به آيو هوس خالي سائين توهان به ويندائو. ها ائين ته آهي ائين ته مان ڳالهه ڪندو آهيان سڌي بيماني جي ڳالهه مون کي اچي ڪونه چوري چڪاري اسان ڪيون ڪونه اسٽيٽ ماڻهو آهيون ۽ توهان اسان کي سڃاڻو ٿا ماشاء الله سان توهان ٿاڻي ۾ ويريفائي ڪرايو يا ڪٿي ويريفائي ڪرايو انشاء الله اسان جي ڪڏهن به ڪا ايف I R ڪانه ڪٽي آهي چوري جي به نه سائين ڇوڪري ڇيڙڻ جي به نه. اوڪي اوڪي معنيٰ گاڏي سيل ڪيون. وڏي مهرباني دوستو توهان جا لک ٿورا ٿيندا خدا کي وڃو گاڏي وٺو. خدا کي وڃو آئون معنيٰ توهان کي خدا جو مڃو ان لاء پيو چوان ته هي گاڏي جيڪو ماڻهو وٺندو نه خدا جو قسم سڄي زندگي مون کي دعائون ڪندو ڇو ته هي گاڏي روح وارن جي گاڏي آهي هن کي توهان کڻي وڃو هي ڪجهه به ڪانه چوندي هلندي رهندي بس بس پيٽرول سي اين جي جو خيال رکو آئل جو خيال رکو آئل جو خيال رکڻو پوندو نه آئل وجهرايو ٽائر چيڪ ڪرايو جڏهن سپر هائي وي تي نڪرو ٿا پاڻي چيڪ ڪيو ڪجهه به ڪونه ٿيندو گاڏي کي بس ان جي اصل ڳالهه هي آهي. بابا هاڻي يوٽيوب تي هيء گاڏي جا پئسا 2 لک روپيا لڳي چڪا آهن. فائنل 2 لک روپيا آهن مان نه ڪو چار آنا گهٽ ڪندوسانو نه ڪو روپيو مٿي وٺندوسانو. هلو ٺيڪ آ هن وڊيو ۾ نمبر ڏئي ڇڏيو آ مان ۽ انهي نمبر تي ڪانٽيڪٽ ڪيو ۽ گاڏي وٺو. وڏي مهرباني لک ٿورا مان پيار ۾ پيو چوان ناراض نه ٿيجو پليز يار گاڏي وڪڻائي ڏيو اوڪي.